What has the reaction been inside Iran to this loss? I mean, John, truly remarkable scenes that we've been seeing, celebrations. People are celebrating their own team losing. We've seen video trickling out from different cities, including the capital, Tehran, where we see people chanting and cheering. And then you've also got a lot of video coming from different cities across the Kurdish region, one of the parts of the country that have really borne the brunt of the brutal crackdown by the regime. And there you see people out on the streets dancing, honking their horns, even fireworks in the hometown of Mahsa Jina Amini. One young Kurdish man I spoke to today said he is happy because he said this is the government losing to the people. He said a team against a nation isn't a national team. While there are Iranians who would tell you that's unfair to the players who have been under immense pressure, and as we've reported, they have faced threats by the regime to them and to their family members, there are a lot of Iranians, John, who felt that this was an opportunity for this team, the Team Melli, as it's known, the nation's team, to have taken a stance, to have showed support to the people of Iran. And they feel that was a missed opportunity. It disappointed them that they didn't do that, like other athletes have done, who have gone to jail or who have faced threats, but they did stand by the people. And also at the same time, John, there was a moment that I feel was a turning point for a lot of Iranians, and that's when Iran beat Wales last week. And we saw these celebrations on the streets of Tehran, where you had the security forces, really surreal scenes, these security forces that are accused of killing hundreds of people during this crackdown, horrific human rights abuses over the years. They're out on the streets celebrating at a time where a crackdown's ongoing. There's people are burying their dead. It was a very, very painful moment for a lot of Iranians and a real turning point for many, you know, who felt that this team was no longer a team that united Iranians, no matter how they felt about the regime. They felt that it was now representing the regime. And I think that explains a lot about what we're seeing. درود به یکایک شما دوستان خوب و گل و عزیزم در سر تا سر کره آبی و خاکی زیبای زمین. مهرزاد هستم. دوستان عزیزم، نازنین ها، رفقای باحال، ما یک کار دیگه و یه اثر دیگه از مجموعه فرازمینی ها دقایقی در خدمتتون هستم. اگر موافق باشید با هم به اتفاق مطابق همیشه بپردازیم به موضوع بسیار جالب و حتما کاملا عجیب. بگید امروز دوستان نازنین، پیش از اینکه برنامه امروز رو بخوام آغاز کنم، میبایست از یکایی که شما دوستان عزیزم یک عذرخواهی بلند بالا بکنم. میدونید چرا؟ ماجرا از این قراره که در قسمت پیشین، در قسمتی که به گونه های کمتر دیده شده از بشقاب های پرنده پرداختیم، متاسفانه به اشتباه من ایالت آلاسکا رو کشور آلاسکا در اون ویدیو اعلام کردم توسط عده‌ای کوهنورد در منطقه خالی از سکنه کشور آلاسکا ثبت شده. باور کنید که هیچ تعمدی نبوده و این یک اشتباه لپی و اشتباه گفتاری من بود و هنگامی که متوجه این ماجرا شدم دیگه کار از کار گذشته بود و ویدیو آپلود شده بود. در نتیجه نمیتونستم کاری انجام بدم. اگر زودتر متوجه میشدم حتما اون ویدیو رو پایین می آوردم و تصحیح میکردم، مجددا آپلود میکردم، اما متاسفانه دیگه دیر شده بود. پس بدین وسیله از تک تک شما دوستان عزیزم بابت این اشتباه سهمی گفتاری عذرخواهی میکنم. پس یک بار دیگه تکرار میکنم، واژه صحیح
ایالت آلاسکا در کشور ایالات متحده آمریکاست، نه کشور آلاسکا. من به اشتباه کشور آلاسکا گفتم. واژه صحیح ایالت آلاسکاست. ببخشید دوستان. بگذاریم. بپردازیم به موضوع بسیار جالب امروز. دوستان، هول و هوش سال 90-92، این حدودا 92 میلادی، این حدودا بود که یک خبر بسیار مهم سر تا سر نشریات و اخبار تلویزیون و رادیوی اون سالها رو پر کرد. میدونید ماجرا چه چیزی بود؟ آها، این خبر مربوط میشد به یک کشور در آمریکای جنوبی، کشور مرموز و باستانی پرو. در این سال اعلام شدش که یک گورستان قدیمی در منطقه باستانی ناسکا کشف شده. وسعت این گورستان بسیار بسیار بزرگ بود و حفاران و کارشناسان میراث فرهنگی پرو نمیتونستن بزرگی اون رو به طور دقیق تخمین بزنن. در روزهای ابتدایی جستجو بود که این دوستان متوجه شدن منطقه‌ای که در اون مشغول فعالیت هستند یک گورستان بسیار قدیمی و مرموز کشور پروه. در این گورستان تا لحظه که اون خبرنگارها وارد اون سایت شده بودند چیزی بالغ بر 50 جسد، 50 جسد که این جسدها هر کدوم متعلق به یک حیوان یا انسان و یا یک جاندار ناشناخته بود. بعضی از این اجساد به وسیله دست طبیعت مومیایی شده بودند. گویا در کشور پرو در اون منطقه بیابونی نوعی گرد خاک سفید وجود داره که این خاک سفید رنگ باعث میشه که اجساد به طور طبیعی مومیایی بشن، یعنی بدون اینکه اونها قصد و تصمیم و نیت مومیایی رو داشته باشن، بر اثر مجاورت با این خاک و همچنین در اثر گذر زمان این اجساد مومیایی میشن و کاملا خشک میشن. خب این خیلی اتفاق خوبیه که باعث میشه اجساد هیچ وقت نابود نشن، اما از طرفی یک بدی بزرگ هم این اتفاق داره و اون هم اینه که به قدری این اجساد خشکیده میشن که گاهن شاید با کمترین فشار و ضربه یا جابجایی سنگ ها ممکنه اون جسد به چندین تکه تقسیم بشه. پس نگهداری این اجساد خیلی سخته. اما از طرف دیگه بعضی از این اجساد توسط خود بومیان ناسکا بر اساس رسوم آیینی خودشون مومیایی شده بود. در این مومیایی بومیان ناسکا اجساد رو همراه وسایلشون در حالت جنینی مومیایی می‌کردن و بعد دست و پاهای اونها رو با تناب می‌بستند تا به همون شکل باقی بمونن. بعضی از اون اجساد در اون دوران شناسایی شد و دانشمندان اعلام کردند که این اجساد متعلق به انسان‌های نخستینه. اما بعضی دیگه از این اجساد بود که هیچ توضیحی پیرامون اونها نمی‌شد داد. بر فرض مثال اجسادی پیدا شده بود با قدی در حدود 20 الی 30 سانتی متر، اجساد دیگه پیدا شده بود با قدی در حدود 5 الی 7 متر، همچنین
اجسادی در این گورستان پیدا شده بود که اون موجود در هر دست خودش تنها فقط 3 انگشت داشت، 6 انگشت در 2 دست و 6 انگشت در پاها. به هیچ وجه نمیشد توضیح قانع کننده‌ای درباره این اجساد داد. در نتیجه این اجساد برای تحقیق بیشتر در اختیار چند دانشگاه قرار داده شد. جالب اینجاست بعد از مدتی یکی از این دانشگاه ها که کمترین مسئولیت تحقیق در این باره رو داشت، به ناگهان در طی یک مقاله بلند و بالای علمی اعلام کردش که آقا شلوغش نکنید، اینها همه جسد انسان هستند، انسان های ما قبل تاریخ، هموسپین ها اینا هستند، ناندرتال ها اینا هستند، اینها به هیچ وجه موجودات فرازمینی و فضایی نیستند. هنگامی که از اون دانشمندان در رابطه با تصاویری که بومیان پرو از انسانهایی که در هر دستشون دارای 3 انگشت بودند و اونها رو ترسیم کرده بودند پرسیدن، اون دانشمندان گفتن که این در میتولوژی این مردمانه، یعنی در باورهای افسانه‌ای و به هیچ وجه واقعیت نداره. حالا خیلی عجیبه کسی نبود از این دانشمندا بپرسه چطور داستان افسانه‌ای و تخیلی مردم پرو ناگهان جسدش هم پیدا میشه. در افسانه‌های تخیلی مردمان پرو انسان‌ها یا موجوداتی ترسیم شده بودند کاملاً کوتاه قامت با 3 انگشت. همچنین غول‌هایی ترسیم شده بودند، اونها هم بلند قامت در 3 انگشت. و عجیبتر این که اجساد هر دوی این موجودات در اون گورستان پیدا شد. اما متاسفانه همونطور که خدمتتون عرض کردم، اون گرد و خاک سفید به قدری این اجساد رو خشکیده میکنه که گاهن با یک تکون و یک فشار این اجساد متلاشی میشن. به همین دلیل از اون قولهای بلند قامت هیچگاه شکل کاملی به دست نیومد. گویا از اون قولهای بلند قامت تنها یک دست یا یک پا یا یک سر به دست اومد. بعد از این ماجرا بود که دولت کشور پرو بهش خیلی برخورد، چرا که در اون مقاله اون سایت کانادایی اعلام شده بود که کشور پرو یک کلاهبرداره، اونها با جعل اجساد میخوان برای کشور خودشون توریست و ارمغان بیارن و این دروغ رو اونها سرهم کردن تا توریست هایی رو به اون منطقه بکشونن. بله، همونطور که خدمتتون گفتم کشور پرو خیلی بهش برخورد و جلوی تحقیقات بیشتر در ارتباط با این گورستان مرموز رو گرفت و همه کارها به حالت تعلیق در اومد تا حدود سال 2017 یا 18 دوباره بار دیگه تحقیقات درباره اون گورستان از سر گرفته شد. یکی 2 سال بعدش بود که از طریق یک یوفولوژیست بزرگ کشور مکزیک، جناب آقای خایم ماوسان، تصمیم گرفتند که یک تیم این بار از دانشمندان سراسر جهان به اون منطقه ببرند تا بتونن خود اون دانشمندان از نزدیک
هم اون گورستان و همچنین اسکلت های یافت شده مومیایی های به دست اومده از اون موجودات رو از نزدیک ببینند. در این تحقیق علمی 50 تن از دانشمندان و محققین سراسر جهان در اون شرکت داشتند، البته به جز کشور خودمون ایران. بله، این دانشمندان با دعوت یوفولوژیست بزرگ جناب آقای خایم موسان به کشور پرو همگی دعوت شدند و به اون منطقه اومدند. اگر موافق باشید دوستان، با هم به اتفاق یک سری به اون ماجرا میزنیم و صحبت‌های این 50 تن دانشمند رو در ارتباط با پدیده‌ای که از نزدیک دیدند و لمس کردند میشنویم. خواهش میکنم به دقت به این سخنان گوش بدید تا در ادامه خدمتتون برسم و باقی مطالبم رو عرض کنم. To see one of the most important discovery of the 21st century. Nazca, Peru, home of one of the most mysterious archaeological sites on Earth. A new mystery has emerged from this remote location, and it takes us from what we see above the ground to what lies below. My name is Jaime Maussan. I am an investigative journalist, and I've been working as a journalist for the last 47 years of my life. He got word of some mummies in Peru that didn't look human. Once the scientists arrive, the body is revealed, and they get to analyze it for the first time. When he brought it out and put it up, pulled it out of the box, it was a stunned silence at first. It was prepared mummy. The size of this humanoid was 168 centimeters. This was a person who was walking, as we do, who was able to move hands, as we have, with long legs. So proportion of the body was very similar to ours. It is absolutely authentic hand with 3 long fingers, very long. The mummies are covered completely in this white dust, but it's not just white dust, it's something that is going to really dry the skin, and the skin will be able to survive for so many years. It's, of course, was the most amazing. It was not our rounded skull, but it was very protruded skull, very natural. Very interesting, they had neither nose nor ears. Only little holes. One of the labs that we sent a sample to for carbon-14 dating came back, and the results were anywhere from 245 AD to 410 AD. One of the coolest things that we got to do is we got to take the body to get CAT scan. One of the most important things I think that we can do is to take samples, and the samples are important for a couple of reasons. Carbon-14 testing, and DNA testing, where we can figure out how old the possible creature is and, of course, what the genetic makeup of it is. In layman terms, a mummy is when organs are extracted. So this is technically not a mummy. However, in this case, the body was mummified, but the organs were not removed. It is absolutely different structure of all skeleton. And it belongs to another creature, another humanoid. In many images of South American cultures, I would think it's just some imagination of someone. All myths, all religious beliefs of ancient people. The whole mission is just pure curiosity. What could it be? And to honestly give a journalistic approach to that, that is our mission. And that's what we hope to bring to you. Gone in here and they did something with the skull to change it. They did something with the hands to make it have this appearance. Based on the images that I'm seeing here, it seems unlikely. The beginning. This is not the end. Not even with the samples. There is so much more to come. بله دوستان، و این موضوع ادامه پیدا کرد.
گزارشی رو که شما دیدید از طریق دوست و همکار یوفولوژیست بسیار عزیزم جناب آقای خایم ماوسان به دست من رسید. جناب آقای ماوسان محبت کردند و جدیدترین یافته‌های خودشون در ارتباط با این موضوع رو به طور اختصاصی در اختیار شبکه من قرار دادن. ماجرای این گزارش بدین شکله که دولت کشور پرو سرانجام تصمیم گرفت که اجازه خروج این بیگانگان رو از کشور پرو بده. اونها سه موجود فرازمینی رو تحویل کشور مکزیک برای انجام رادیوگرافی و اشعه ایکس و این کارها قرار دادن. این سه موجود به یک بیمارستان در شهر تیخوانا در کشور مکزیک برده شدند. اجازه بدید با هم این گزارش رو ببینیم. Se llama Clara, el cero, ¿verdad? Así lo bautizaron. Sí. Tridáctilos, tres dedos en manos, tres dedos en pie. Hoy madrugamos porque estamos en el Hospital Arcángeles de Tijuana, donde le van a realizar una radiografía rayos X a los cráneos, manos y cuerpo completo de las momias de Nazca. Se trata de tres seres diferentes, con diferentes dimensiones. Hay un corredor público para dar fe de hechos. Y vamos a entrar hasta el cuarto de los rayos X. Acompáñanos para ver esta fascinante experiencia. ¿Por qué se puede ya comprobar que estos seres son orgánicos, que tuvieron vida y algún día transitaron por nuestro planeta en el vientre? ¿Cuáles son los huevecillos, perdón? Estos tres. Son embriones, en teoría. Sí, pudimos entrar y sí se alcanza a ver. Ahorita les muestro una fotografía de eso. Y la placa ya la ven en el pecho. Y aquí pueden ver un anillo. ¿Lo alcanzan a ver? Sí, claro. ¿Ya ven el anillo en la falange de en medio? Uh-huh. En la misma aleación. ¿Qué material es el anillo, perdón? De la misma aleación. ¿Qué dijiste que era oro? O tiene oro, platino. O sea, es una combinación de metales. No hemos entrado a más detalles por no destruirlo, ¿no? Pero aquí se ve el anillo. Se realizaron. Esta mano mide 45 centímetros. Y también trae una placa de esas de metal. Como la pueden ver, ahí está la placa. ¿Para qué servían esas placas? No lo podemos saber. Tres dedos, seis falanges. Una, dos, tres, cuatro, cinco, seis falanges. El doble que el humano. Pero por el tamaño pertenecería a un ser muchísimo más grande que el que vimos en el cráneo. Exactamente, también tridáctilo. Le están haciendo una radiografía para determinar la veracidad del hallazgo. Bien formadito, todo. Según tu experiencia, ¿sería un cuerpo real? Sí, un cuerpo real. O sea, ¿no ves ahí yeso, plástico, no, algo no, que te haga sospechar? No, o la porosidad de los huesos. Es igual, le puedo mostrar también una radiografía de uno, de un humano. O sea, un humano se vería así. Sí. ¿Cuántos años lleva siendo técnico radiólogo? 6 años. Igual, mira, aquí están las clavículas, todo. Lo que vemos en el centro, esas bolas, ¿qué podrían ser? Parecen huevecillos, ¿no? La verdad, pues no sabría decir si es. Es decir, un objeto extraño, pues, aquí en la imagen. Vienen siendo sus costillas. Caderas. Igual se ve real, es real. Pues está con nosotros el corredor público número 9, Sirac Pérez. ¿Qué hacen esta fe de hechos, licenciado? Vamos a hacer constar los resultados que salieron de los rayos X.
realizados por el técnico aquí del Hospital Arcángeles. Y todos los resultados se van a obrar en un, van a obrar en un acta en donde se van a narrar los hechos y los resultados obtenidos en este, en esta, en este proceso, para efectos de presentar los resultados en el, la exposición de las momias de Nazca. En una radiografía normal de uno, así se ven los huesos. No sé, ya que termine esto, si le puedo mostrar una para que vea la comparación. San veredicto final, esto es verdad. Bueno, como yo miro, sí. ¿Cuál es tu nombre? Luis Alberto. Técnico radiólogo, es la opinión de un experto. Ahí está el estudio, el análisis del experto radiólogo. Fuimos testigos, hay un corredor público para dar fe de hechos de esta situación, que efectivamente era un hospital real, una máquina real, el Hospital Arcángeles de Tijuana. La exhibición de las momias de Nazca en Tijuana va a ser a partir del 3 de septiembre. Van a ser 10 semanas, van a ser 10 semanas. دیدید. از اونجایی که میدونم بیشتر شما دوستان عزیزم به زبان اسپانیولی تسلط ندارید، لذا یک بار دیگه من این گزارش رو با ترجمه برای شما دوستان عزیزم پخش میکنم. خواهش میکنم به این بخش هم دقت کنید. اینهاش، نام این موجود کلارای صفر. ما این موجود رو کلارا مینامیم. در هر دست این موجود سه انگوش وجود داره. امروز صبح زود ما بیدار شدیم. به این شهر تیخوانا اومدیم چون که در اینجا میخوان یک اشعه ایکس از این موجودات انجام بدن. این رادیوگرافی شامل جمجمه، دستها، ستون فقرات و کلن کلی بدن این موجوداته. این موجودات سه تن هستند. اینها مومیایی شهر ناسکا هستند. این موجودات با تمام موجودات کره زمین متفاوت هستند. بیاین با هم وارد اتاق رادیوگرافی یا اشعه ایکس بشیم. این موجودات به طور یقین ارگانیک هستند و روزگاری حیات داشتند. این موجودات روزی از سیاره ما عبور کردند. ببخشید، در شکم اینها چیه؟ اینها تخمه؟ در تئوری ما اونها رو جنین یا تخم مینامیم. بله، ما وارد بدن این موجودات شدیم و توانستیم سه تخم را در بدن این موجود شناسایی کنیم. همینطور که میبینید به روی بدن این موجود یک پلاکه. در اینجا هم حلقه ای رو میبینید که از جنس همون پلاک روی بدن اون موجوده. میشه ببینم؟ جنس آلیاژه این از چیه؟ یادمه که فرمودید از طلاه. درسته؟ بله. این آلیاژ ترکیبی از پلاتین و طلاست. البته ما وارد جزئیات بیشتر در رابطه با این حلقه نشدیم، چرا که ترسیدیم به دست این موجود آسیب بزنیم و باعث نابودی اون بشیم. اندازه این دست 45 سانتی متره. همینطور که مشاهده میکنید این موجود در هر دست خودش سه انگشت داره. 2, 3, 4, 5, 6. در اینجا ما 6 بند انگشت میبینیم، دقیقا دو برابر دست انسان. مشخصه که این دست یک موجود بسیار بزرگه. دقیقا جمجمه این موجود بسیار بسیار بزرگه. برای تکمیل صحت گفته ها به این بخش مراجعه میکنیم. چهیکل خوشفرمی. آیا این واقعا یک بدن واقعیه؟ بله بله. آیا این ممکنه از گچ یا پلاستیک یا نظایر اون ساخته شده باشه و قلابی باشه؟ خیر، به هیچ عنوان ما به این مشکوک نیستیم. به هیچ وجه این از پلاستیک یا گچ درست نشده. دقیقا واقعیه، مانند استخوان‌های بدن انسان. نگاه کنیم، در رادیوگرافی استخوان انسان ما همین شکل رو میبینیم. چند سال از شما تکنسیان هستی؟ در بخش رادیولوژی 6 ساله. خواهش میکنم به اینجا نگاه کنید. این ترقوه است. این توپ هایی که در شکم این موجود میبینیم احتمال میدیم
یک نوع تخم مرغ یا جنین این موجود باشه. البته هنوز چیز زیادی رو در این رابطه نمیدونیم. چیزی که مشخصه این یک جسم خارجی نیست. این بخشی در داخل بدن این موجوده. ممکنه این موجود باردار باشه. خواهش میکنم به دنده های این موجود دقت کنید. این قسمت لگن و باسن این موجوده. واقعا خیلی جالبه. اینجا کوریدور عمومی بیمارستان سالن شماره 9 پرزه. در این بخش مطبوعات هستن. ما میریم که حقایق رو بیشتر بفهمیم. Y todos los resultados se van a obrar en un acta en donde se van a narrar los hechos y los resultados obtenidos en este proceso para efectos de presentar los resultados en la exposición de las momias de Nazca. En una radiografía normal de uno, así se ven los huesos. تجزیه و تحلیل این تصاویر بسیار زمان میبره. نمیدونیم چه زمانی میتونیم که نتیجه کلی رو در رابطه با این عکس ها بدیم. اسم شما چیه؟ لوئیس آلبرتو، تکنسیان رادیولوژی. اون چیزی که امروز دیدید یک تجزیه و تحلیل واقعی از این موجودات فرازمینی بود. اینجا هم یک بیمارستان واقعیه. این موجودات وجود دارن و سر یکی از اونها در دست منه. اینطور که متوجه شدم شهر تیخوانا بعد از این آزمایشات میخواد به مدت 3 سال این موجودات رو به نمایش بذاره. شما میتونید به این بیمارستان بیاید و در بخش موزه این موجودات رو از نزدیک ببینید. این نمایشگاه از ماه سپتامبر آغاز به کار خواهد کرد. خودتون میتونید حضوری اینجا تشریف بیارید و تمام پرسش های خودتون رو از مسئولین مربوطه بپرسید. بسیار خوب دوستان، با همدیگه برنامه امروز رو هم دیدیم. چطور بود؟ دوست داشتید؟ نظر شما در ارتباط با این مومیایی های شهر ناسکا چه چیزیه؟ آیا این مومیایی ها واقعی بودند؟ آیا واقعا اینها مومیایی موجودات بیگانه بودند؟ یا اون چیزی رو که بیمارستان کانادا گفته شما باور دارید؟ آیا کشور پرو قصد کلاهبرداری از تمام مردم کره زمین رو داره و برای جذب توریست این دروغ‌ها رو سرهم کرده؟ یا اینکه نه، اینها تماماً حقیقی و واقعی بودند؟ من نمیدونم، اما خیلی مایلم که نظر تو دوست عزیزم رو در ارتباط با این گزارش بدونم. آیا به نظر تو این مومیایی ها واقعی بودند؟ با یک دنیا سپاس و تشکر از همکار و دوست عزیز و یوفولوژیست بزرگ کشور مکزیک جناب آقای خایم ماوسان در شبکه ترسر ملنیو یا هزاره سوم. جناب آقای خایم ماوسان، از شما بی نهایت سپاس گذارم. Astral Citizens is home to unbiased and rare UFO news. Like and share this video and comment below. Click the thanks button below this video to show support. If you want to see more, make sure to follow us. Join the free UFO social network app and become a true citizen of the stars.